سلام سنگتاں، امیدیں شما دراہ وش برابر ایت۔ دیرے من گار بوتگ اور بازیں مردمے منا پرسنل منی پرائیویٹ سوشل میڈیا کمنٹ کتا کہ تی ویلوگ گاراں۔ آ وھدہ کہ منی آن لائن کلاسز چلگاتاں، ڈیلی ویلوگ پیداکا اور منی انو چھٹی منی ویلوگ گاراں۔ اصلا مستریں ریزن انٹرنیٹ ہیں اور پرچا انٹرنیٹ نہیں تی کہ تی توکا موٹیویشن نہ بی، وھدی کہ موٹیویشن نہ بی تی دل نوشی کاراں بکن۔ سو من چارے دیریں ولوگ نہ بنتا اور شما بھی میسج کنگا کہ یک ولوگے بہ بنی۔ اینڈ من مرچی اتکگوں ادا چپکولا، اور چپکولا مرچی نہیں، چپکولا منی سیمی رندیں۔ اور چپکولا منی حالا اے جاگہ انچو فیمس ہے مئے علاقہ توکا، اے جاگہ بایدیں من فیچر بکیں اور شمارا پیش بدار۔ ما درست لکیں، دل جنگ ششتا، مئے علاقہ توکا پکنک واسطہ بیسٹ جاگہ چپکول ہے، مطلب نزدیکی۔ اور تو بلیدہ توکا انٹر، مطلب تو کوشکے توکا انٹر بے تو کائے چپکول 15 منٹ راہ، یک بیسٹ پکنک پوائنٹ ہے۔ اور مطلب بیگاہ یا کہ صبح سرا انو گرمی موسم ہے، ہر روچ گونڈو کائیں دا جانے شدگا ہاں۔ انچو وھد بوتا چوشیں جاگہ ما اور ویلوگ بنائینگا۔ مرچی من اکرام زرت و اتکگوں کہ بیا مرچی ادا ویلوگے بنائینا۔ اور فی الحال من وتی گپاں لمبا نہ کہ اود گونڈو جانے شدگا، من مت چا مرواں۔ فی الحال گونڈو گرنے گڑا باقی گپ کہ ہستاں ای جاگہ پیش دارا دیمترا بی۔ بس فی الحال گوں بے۔ گونڈو جانے شدگا، من کمو برزاری شمارا ویو پیش داریں۔ پدا من کاں جان شودیں پرچا کہ روچ کپگاں اور ادا کہ استیں پکنک جاگہ منا بھی پیش دارگیں اور ادا مرگ گراں کم و رندترا نیم گھنٹہ بعد۔ انو ٹیم چچکیں، ٹیم 6:45 اور 7 ٹیم با مغرب قریبا مرگ والا کاہنت ادا چرئی والا اور بازیں دام مام جاں ادا سیسو میسو گراں پرچہ ادا آپ است نا، یہ جاگہ بھی نزدیک ہیں اور ما گپاں بھی سینکلے پیداک ہیں۔ اور یہ چپکول کہ استیں، یہ چپکول ڈیمے منظوری بھی بوتا اور مئے میتگ مردمانی گوشگاں کہ یہ جاگہ ڈیمے بھی بی اور اشی منظوری بھی بوتا، پرچکہ آپ ادا کہ اوشتی وشیں لوکیشن ہے اور آ کوہانی پشت تقریباً میتگ ہم بی، میتگ چہ 10، 15 منٹ راہ اور یک شریں لوکیشن ہے، مطلب مردم بازیں ضرورت ادا پورا بوگا۔ ہاں گونڈو، چی کنے جان شدگا اتکے؟ ہاں؟ وش۔ وش ہے تو جان نہ شدگا وڑا؟ ہاں؟ ہاں، اچھا۔ شودے جان؟ خیر، ویلوگ بنگا ہیں۔ ما کیمرہ اکرامی ہینڈل دیگا ہوں۔ باقی مریں کمو جان شودی ادا۔ من یلا گونڈو پدا مارا وار نہ دیاں اور روچ بھی کپگا ہیں۔ نوشیں بھائی مر روگا ہوں جان شدگا۔ سو فی الحال گوں بے۔ چمپلاں کشی کہ۔ ایشی بھئی گونڈو جان شدگا سیٹ کنو کائی مارا سیٹ کنگ ترسی گر کے۔ مو یک سیٹ جامی بوتو۔ گونڈو ایشاں پلار۔ روچ بینو کپگا ہیں۔ مغرب بوگا ہیں۔ چون گندگا چونی وشیں آپے۔ تو چی جان نشدگا؟ ہاں؟ نو ما کمو آپا وا انجوائے کیں، کمو جان شودیں۔ ولے کہ چکر تو بازیں چیزاں انجوائے کت نہ کنے۔ نو چے گونڈو انچا سرا کپتے۔ تو بارے گپ بجن، چون وشے دا؟ ادا برابر وشیں جاگہ۔ ہاں۔ ماشاءاللہ۔ تو چی وشے؟ تو چو کنگا ہے؟ ہاں؟ اے شریں جاگہ۔ اے مزیداری۔ واہ، مزیداری۔ نو ما کمو درکائیں، کمو جان شودیں، پدا شمارے پکنک پوائنٹ جاگہ پیش داری۔ ادے کہ ہرچی ہستا پدا گڑا۔ ما درست لگیں۔ چہ نوں ما دراتکوں، گونڈو بھی دراتکاں۔ اور باقی انگت ہم شمارا پکنک پوائنٹ کہ است، اودا مرگ گرا۔ بوت کن نوں چہ دیم مرگ جنوک بیا، ہما کہ دامے سرا مرگ گرا یا پھر چارے سرا شکار کنا، ہما شمارا پیش داراں۔ ما ہمیشہ جان شوشت، گونڈو منڈو بھی مچا۔ اور بے غیر ٹیم ما نوں اتکوں، ما ایکسپیکٹ نہ کتگ کہ گونڈو کاہنت، گونڈو ادا بیت۔ باقی ما واشتگ گونڈو اتکاں، ولو کمو انجوائبل تر بو۔ اور ہاں، ایک اور ما اودا جان شو شما پشتا گندگا ات، سکیں وشیں جاگہ۔ اور انوں من تقریباً ماہ یا ساری ولاگ داتگا، مطلب ڈیلی ولاگز داتگا، شش ہفت ولاگ۔ ہمے ٹیم کہ منی آن لائن پیپر چلگا اتاں۔ اور اے ٹیم مطلب ٹیٹ اور بوتگا، کورا چار پنچ بر آپ آورتگا۔ انوں شما بچارے، اے بس یکیں جاگہ ایں، مطلب کہ ادا گونڈو جانے شتگ کاں، یک انچیں جاگہے کہ جگہ آپ داریت ایں، باقی چپکول جند آپ داری، باقی کورے آپ انوں ختم ایں، انوں موسم کمشیں نوں کم و نارمل تر بوان ایں۔ اور انوں لہتیں روچا ساری سک گرم بھی بوتا۔ اور ہمیش زمین آپ دیری ہوشے۔ پشتا ندارگا گندگا سکیں وشیں جاگہے، اے دپا بچا پیش آ دپا کو، پدا کوہانی سبرا اودا بلوچ نشتگاں، پدا ادا جلا آپ۔ اور ایشی پکنک واسطہ سک مشہور ایں بے اندازہ۔ مطلب تو کوشکا کائے، کوشکا ڈائریکٹ تو ہما مین روڈ کہ بازار چی در کائے، پدا چپکول تو یک روڈ چہ کوہ نیمگا رو اور یک روڈ پدا چوشیا چپکول کیت ایں۔ ہمے روڈ چپکول کہ صرف 10 منٹ راہ ایں، میکسیمم 10 منٹ راہ ایں۔ 10 منٹ تو کائے ترا چوشیں وشیں لوکیشن رسی۔ اور بازیں مردم دیتا کہ آ اے لوکیشن حالا دیم بلے دور رواں، من زانی چیا دور، حالانکہ لوکیشن شر نہیں است۔ بلے اے یک وتی جاگہ، یک بہترین جاگہ، پکنک پوائنٹ یا کہ نام بگر، یا کہ مردمان ضرورت چیزی، مطلب گودی چیزی شودگی یا کہ دگہ وغیرہ چیزی، مردم ہمینگو کانت۔ اے جاگہ نوں مروگاں پیش داری شمارا وشیں پکنک پوائنٹ جاگہ۔ مطلب شما دیست کنے میں چود چی اتکوں اودا کور آپا۔ اور ادا چا ای ہم مردم پوناری اشتہ پشتہ پتکہ ادا۔ دا لازم اشتہ پشتہ اش پتکہ پوناری جاگہ نے، پوناری ریکت کو بھی۔ اور انگو مردم نے دا پکنک کنے دا بیچارے ادا آپا۔ اور دیما بھی آپا۔ مطلب چوشیں شوقیں جاگہ مردم انگو زیادتر پکنک کہاں۔ پشتا کوری آپا جان ششتا اور جان شدگا۔ بعد منگو شماری جاگہ پیش داریں، شما دیستاں چودہ چی میں اتکوں کوری آپ اودا۔ اور ادا پدا چوشی شمارا درائیں وغیرہ ای جاگہ پیش داشتا۔ اور ادا آپا بچارے۔ اودے دیمتر بھی کمو آپ ہستے، لاسٹ آپ ہمائیں۔ انگا آپ چہ کمو دیمتر آپ ہست، مطلب آ کسانیں نا زیادہ یوز نہ بنتے ہیں، کسانیں آپ۔ اور آ دیمی آپ بھی شمارا پیش دارم۔ یہ آپ بچارے صاف صاف ہیں۔ یہ آپ زیادہ تر پکنک واسطے یوز بھی۔ انگا بچا مردم کوہ جانا نندا ہیں، وشیں جاگہ۔ کوہ جانا بچا سبز ہیں، مردم ادا نندا اور انگو پکنک کنا۔ یہ آپ زیادہ تر پکنک وغیرہ ورگ مطلب چیزیں واسطے یوز کنا۔ اور اسے سائیکل دے ایر ہیں، اکرامی زوریت کہ اودا۔ باقی ادا بچارے، یہ پکنک جاگہ ہیں۔ اور انگو تلاران چیرا تو برو، ادا ترا واد، شکر، چائے تک چیز رسی۔ ما نشتگوں، بلے من رائی من شمار پیش داری، منی الا ادا بی۔ پرچا یہ پکنک جاگہ ہیں، اودا کوری آپ جانے شدگے جاگہ ہیں۔ اور آ دیما کہ آ لوکیشن ہستے، آ یک وشیں بیسٹ جاگہ ہے۔ آ جانے شدگے واسطہ، گدے شدگے واسطہ زیادہ ہمیں چیزاں واسطہ استعمال بی۔ آ آپ۔ اور یہ پکنک ہے گے۔ من ری ادا شمار پیش داریں کہ ادا منی الا شکر چائے تک بی ادا یہ تلاران چیرا۔ اور چود چپکول کائے مطلب بازار میں آ یا کوہ چی کم برو، ترا بازار میں گندگا کے۔ اور اود بھی آپ ہستے، من شمار پیش داری اکرام ہمود ہیں۔ باقی من گو ادا مردم پکنک کنے، ادا چا، ادا ماتکوں، ادا چیزے، اے چی ہیں مسالہ، اے واد انت تقریباً۔ مسالہ واد ہیں، ادا ایرا مردم ہمیں کہ پکنک کہاں اے استعمالش کنا۔ اے ادا آس بھی روک بوتا۔ محنت کنو۔ پکنک جاگہ شمار پیش دار جانے شدگے جاگہ لاسٹ آپ ایشیں۔ ادا انو مغرب ہمیشہ روچ کپگا، انو چیدو دیم توپنگی، توپنگی ادا شکاری کہانت ہیں۔ پرچہ ادا سیسو گوردا است، یہ ٹیم مغرب ٹیم چونی آپانی سرا کہاں، یہ ٹیم کہانت ہیں۔ ادا تقریباً ٹیٹ شکار کنا مردم۔ یہ آپ، یہ آپا بیچارے سور سور رہے، ادا مردم کہاں، ادا زیادہ پیش چیر کنا۔ مطلب یہ پیش بورنت چیلک وغیرہ۔ یہ پر جاگہ بیچارے وشیں پکنک جاگہ ہے۔ ادا ماہی پتکا۔ ادا ماہی پتکا، ادا بچارے چونیں جاگہ نندگے واسطہ ایک بہترین جاگہ ہے۔ اور پشتا آپ ہیں، ادا دیما آپ ہیں۔ ادا پیش، ادا وغیرہ۔ جور ہی جور۔ ادا کہ ہستیں، اے جور ہے، سک زر ہے۔ مرچی ادا چپکول من سک باز ایکسپیرینس کو۔ من چو ایز مینشن کتگا کہ من سے بر آتکگوں ادا چپکول۔ بلے منی ہیالا مرچی ایکسپیرینس ہستے، آ وڑ میں چیزاں ایکسپلور کو سمجھے۔ اور مرچی مستریں مقصد ایش ایں چیزانی ایکسپلور کنگ کہ مرچی یک پلانڈ ویلوگ یا مطلب اے منی اولی ویلوگ ایں کہ من پلان کت اتکوں بھئی جاگہ منا تیوگا کور کنی، اے چیز گرگی آں۔ عمرہ یا پھر جانی شتگ اتکوں دگہ سنگتے ہمراہ بوتگوں، آ اشتاپی بوتا۔ بازیں مردمے نا ریزن ہستاں۔ اور مرچی من و اکرام اتاں، جیسے کہ من اکرام زو اتکوں، من مرچی بھئی اے بیگا کہ ہستے، اے مرچی منی ویلوگ نام ایں، بھئی ترا آگیں گو منی گوما۔ اور انو تک مغرب ایں۔ منی ہیالا شما اے جاگہ دی اور مرچی ویلوگ شما باز انجوائے کو اور من سک باز بھی انجوائے کو۔ ٹائٹل دیتگا، مطلب من لکھتگا مائی لاسٹ ویلوگ۔ سو اے ٹائٹل مقصد ایش ایں کہ اے منی بلیدہ توکا واقعی آخری ویلوگ بوگا ایں، پرچہ کہ میں یونی پہ بوگا اور ماما انگوریں اور بوت کن منی کانٹینٹ چینج بیتیں اور بازیں مردم منی ویڈیوز چارگا اور ہمے وجہ چارگا انت کہ آنا اے جاگہ میں اسکا اور منی چاروک استیں آڈینس آ زیادہ تر ڈنی ملک ئیگاں یا پھر گونڈو آں، ہمے آڈینس آں توکا اور گونڈو تھی انٹرٹین کنگ واسطہ چارنتے اور بازیں ڈنی مردم اے جاگہ وتی مس کناں چارنتے۔ سو میں یونی پب لازم ما یک سٹی ءِ توکا رہیں، سٹی ءِ توکا اے چیز ایکسپلور کنگ نہ باں، اودا ہرچی ایکسپیرینس باں، آ چیز شیئر باں اور بوت کن نوں منی ویلوگ سک لیٹ بیاں۔ اور مرچی میں ویلوگ ہمیشہ چمدا تک اور بازیں بر منی ویلوگ انت کہ منی ہمراہ با میں انٹروڈیوس نہ کتگاں۔ اکرام ایں، یک منی وتی یک سنگتے۔ اور ہمیشہ ما ادا اتکاں، اے جاگہ را وشیں وڑیا ایکسپلور کو۔ امید ہے کہ شمار بھی دوست بو اور دوست بو زانے چی کنگی ایں۔ گڑا ملنے دگہ یک نوکیں ویلوگے توکا۔ اے جاگہ بچارے دا شکاری کستیں سرپتی اور اے آپا سیسو چیز نندا۔ یا کہ چرئی گونی دامی چیزی وغیرہ جن گڑا گیتیش۔